۽ پوء جيڪي شيء مان کي ملي مان کڻي ايندم. بس تون ته هاڻي مالڪ آن ڏاڏا هاڻي توسان اسان ڇا ڪري اسان حڪومت آهيو هر شيء ۾ اسان غريب ٻيو ڇا وڃي. تون ان کان پڇا ڪر عزت کان پڇا ڪر گهڻي عزت ڪئي ته پوء آخر ڳالهه ته اتي ئي وڃي بيٺي نه ڀا. ڪنهن. پوء عزت کان عزت لالي جي کان. عزت کي ڊاهي وئين سي چاهيون سڄو تباهه ڪري ڇڏيو. ڊاهي ته نه پيو نه پيو ڪري نه پيو منهن ڏئي ته پوء ائين ڊهندو نه ته ڇا ڀلا اوڏي پوء پوء نقصان ته ساڳيو ٿيس لکن جو ڪروڙن جو نقصان ٿي ويو. مان به دستگير جو فقير آهيان قرآن وڌائيندو الله ڪندو توکي ملندا مان به توسان حاضر آهيان ڏاڏي کان مان پري ويندم ڪڏهن به مان نه ٻڌ صاحب صاحب ٻڌ. توسان اڄ ڪلهه جو واسطو ناهي، پراڻو ڪنهن مهل به تون مان کي ڪهڙيون شيون چوندو آهين، هڏيندو موٽر سائيڪليون چيائين، موٽر سائيڪليون چيائين، مان دوست آهان، تون پراڻو يار آهان، پوء هاڻي وڌيڪ تون پرائي ڦوڪن تي مان کي ساڙين ته ڀلي ساڙ. موٽر سائيڪل مان کي ڏيندين؟ نه، تو اڳي پراڻي دور ۾ به ڏنيون مانء مک چمي مور. پراڻي دور ۾ ته ڦريون هئا ڏيندو نه، چورا هيا. نه هاڻي تنهن مهل چوري ڪندا هئس، تون دوست ماڻهو نيمڪان گهرن ۾ هڪ ٻچن ۾ رهي هر شيء کائي ۽ تون دوست ڪئي مان سان ته مان به الله کي چوندم. تون مان کي ٻي ڳالهه نه سمجهاء نه مان کي چوٽيو ڪر، سمجهيو؟ هيترو مان آهيان، هاڻي مان سڄو ملڪ گهمي آيو آهيان، ائين ڪونه آهي ته مان انهي باگڙجي واري ڪنڊ ۾ ويٺو هوم ٻيهر رسي نه آهيان. جي. مان هتان جيو نه ڪشمور تائين مان گهمي آيو آهيان، سڄو ملڪ گهميو آهيان، سمجهيو؟ تون مان کي ائين نه چئه اهي پڙهائي. تون اچ اسان ڏي هلي، تنهنجون هر عزت آهن، انهي ڪي نه بس هڪ ڇڙي موبائل تي 10 15. پوء انهي جي لاء توکي چوان ته بس مان ڪو هلي هاڻي توڏي ڪونه ايندو، مان چورن ڏي ته ڌاڙيلن ڏي هلي ڪونه ايندم. تو عمر اسان ڏي ايندو هئين، ڏاڏو آن اسان جو. بس اهو وقت هيو، وقت هيو ته هاڻي هاڻي نه ايندم، بس ڳالهه ختم ٿي. ڀلي مون کي چئي ڏئي وڃي مان جي بدلي ڪرائي ڇڏيان. هيڏي سرڪار ڏينداسين توکي هر وقت پيا ڏينداسين اهڙي ڳالهه ناهي، باقي تون هاڻي انهي صفا 15 کان ڇتو ٿي نه ساڙ اسان کي. الله قرآن ڪندو بيٽريون هڪ نه 10 وجهائينداسين گاڏيء ۾. با اهي به مرشد آهن تون به ڏاڏو آن الله مان ڇا ڪيو آ بابي وارن کي اهو ته ٻيلو آ سرڪاري سڄي ڪڍي آهن مان ڪيو ڇا آهي بابي وارن کي. ڪنهن کي بندوقان بندوقان ته اسان پاڻ ۾ مٽ وڙهندا آهيون ڊيلي هڻندا آهيون بندوقان مان پيرن کي بندوق هڻڻ مان ايڏو بيمان آهيان ته مان پيرن کي بندوق هڻندم. ڀلا هاڻي ٻڪريون هڪ ئي دفعا توهان حڪومت کائي کائي ويا آهيو اسان کان. بس تون مالڪ آهين بس تون حڪومت آهين اسان توکي ڇا ڪري سگهندا آهيون الله وٽ اپيل الله وٽ اپيل ٿي الله ته ڏسندي. توهان اسان جا ڏاڏا شر توهان ڏاڏا آهيو ترارن جا پپرا آهيو. اڙي بابا مان ڏاڏو شر نه آهيان مان باغي آهيان بس. نه سائين اسان جو ڏاڏو آن قرآن تي. بس سائين اها ڳالهه صحيح آ اسان به مالڪ آهيو سائين اسان 15 اسان جو ته ڏي پر ابو به ڏي ڏاڏو به ڏي توهان کي ڏاڏو ٻڌي. هاڻي ماڻهو مان کي قرآن تي سگريٽن ڪائين به رقم ناهي. اهو ڪاٿي خيرپور رياست کاڌم قرآن تي مان لوڙي لوڙي مري ويو آهيان هي ظلم ڏسڻ جو يقين مان کي ڇا چيم مان ڪجهه به ناهي قرآن ڏسي ٿو پيو. ٻي قرآن ٿي ڏاڏا هيڏي ڏاڏا علي پيا ڪم نيم ڪان به کاڌي مان جو ننڍڙي جو يار آهيان هڪ خيال ڪري پيو هڪڙي مان جو ننڍڙي ڪڏي وقت کي ته ڏس. مان ته 15 هاڻي هن مهل ته ناهن ني 15 مان ڪنهن وٺان پنان ڪاڏهين ڀڄان ڪاڏي وڃان. واڻيا وري مان کي سائين چيو رکت تي بٽالن جو به ڪلو نه ڏيندا آهن باغر جي ياران. قرآن تي هن مهل ڪا شيء ناهي قرآن ڏسي ٿو ڌر تتيء جو قسم مان ڪجهه ئي ناهي باقي هاڻي توسان ته مان ڪڏهن به ڪا نهن نه ڪئي آ. ڪو ٻڪري ڪو ليلو باقي هاڻي هيڏا 15,000 مان ڪاڏهون غريب آهيان. ناظرين 246 تي پي ٽي آء جو اميدوار عمران اسماعيل هن وقت جلسي کي خطاب پيو ڪري اچو توهان کي ڏيکاريون.